السلام عليڪم سر ليلا چنيسر هي ٻارهون سر آهي رسالي موجب سر ليلا چنيسر جي مختصر تشريح هن نالي سان ڪا به هندستاني راڳڻي نه آهي تنهن ڪري سمجهجي ٿو ته رسالو ترتيب ڏيندڙن اهو نالو تجويز ڪيو هوندو. ليلا چنيسر سان منسلڪ آهي. هي سر ليلا چنيسر سان منسلڪ آهي. سومرن جي ڏينهن ۾ چنيسر نالي هڪ راجا ديول ڪوٽ يعني ديبل بندر جو مڪلي ٽڪري جي ڇيڙي وٽ پير پٺي جي مقبري جي ويجهو بگهاڙ شاخ جي ڪنڌي تي هو، جتي چنيسر حڪومت ڪندو هو. سندس حسن جي جلوي جي انڌي ماڳي هاڪ هئي. سهڻيون عورتون سندس سهاڳ ماڻڻ لاء سڪنديون هيون. ليلا چنيسر جي جيون ساٿياڻي هئي. جکرو سندس وزير هيو. ان زماني ۾ راڻو راء کنگهار سمو ڪڇ ملڪ ۾ لکپت جو ڇٽ ڌڻي هو، جنهن کي ڪنورو نالي هڪ حسين ڌيء هئي، جنهن جو سندس سئوٽ اعتمادي سان مڱڻو ٿيل هيو. هڪ ڏينهن ڪنورو هار سينگار پئي ڪيو ته سندس هڪ ساهيڙي طعنو ڏيندي چيس ته، هيڏا هار سينگار ڪري چنيسر کي موهت ڪرڻ چاهين ٿي ڇا؟ ڪنورو چيس، ڪنورو چنيسر لاء ته اڳ ۾ ئي گهڻو ڪجهه ٻڌو هو، سو ساهيڙي جي طعني کيس اڻ ڏٺو چنيسر تي موهت ڪري وڌو. ان چاهت جي خبر جڏهن ڪنورو جي ماء مرڪي کي پيئي ته ان پنهنجي مڙس کي آگاهي ڏني. چنيسر سان مٽي جي ڳالهه هن فخر سمجهي، مرڪي کي موڪل ڏنائين. ڪنورو ماڻس مرڪي سامان سڙو کڻي اچي ديول ڪوٽ ۾ ديرو دمايو. ڪجهه وقت کين خبر پيئي ته سندن ڪم جکري وزير هٿان ٿيندو. پوء ٻئي ڄڻيون جکري وٽ پهتيون ۽ کيس پنهنجو داستان سڻايون. جکري کين دلاسو ڏنو ته سائين سڙائي ڪندو. ٻئي ڏينهن چنيسر سان ڪنورو جي حسن جي تعريف ڪيائين. کيس ڳالهه ڪيائين ته پر چنيسر ليلا جون اکيون اکين سان اکيون اکين ۾ آڻي چوڻ لڳو ته ليلا هوندي ٻي شادي اصل ڪين ڪندس. جکري جکري مرڪي کي چنيسر جو انڪار ٻڌايو. پوء ته کين اکين اڳيان اوندهه اچي وئي. ڪڇ ڏي موٽڻ بدران ليلا وٽ لنگهي ويون. چيائونس ته هي ٻانهيون ٿي سندس خدمت ڪرڻ گهرن ٿيون. ليلا سندن عرض اگهائي پنهنجون ٻانهيون مقرر ڪيو. ڪجهه وقت بعد هڪ رات ڪنورو اڇنگارون ڏيئي روئڻ لڳي. تنهن تي ليلا کانئس روئڻ جو سبب پڇيو. چيائين، نه مان، نه مان ڪندي ڪنورو پنهنجو آواز شروع ڪيو ته سائڻ مون به تو وانگر هندورن ۾ لڏي وڏي ٿي آهيان. ڳچي ۾ جڏهن موتين جو هار، نو لکو هار پائي بيهندي هيس ته اونداهي ۾ اجالو ٿي ويندو هو. ليلا کيس هار ڏيکارڻ لاء چيو. جڏهن ڪنورو چندن هار جڏهن ليلا جي چندن هار تي نظر پئي ته هرکجي پئي. ڪنورو کي چوڻ لڳي ته اهو هار منهنجي حوالي ڪر. ان جي بدلي جو ڪجهه گهرين ته ڏيانء. ڪنورو چيس ته جي چنيسر هڪ رات لاء مون کي ڏين ته ڏيانء. هار ليلا جا حوصلا خطا ڪري ڇڏيا هئا، سو بنا روڪ ٽوڪ جي چيائينس ته هار منهنجي حوالي ڪر، رات چنيسر تو وٽ پهچائيندس. ان رات چنيسر دوستن سان تمام گهڻو سرهو واپرايو هو. راجائون يا وڏيرا چار ڊبليون وڌيڪ پسند آهن پسند ڪندا آهن، women, whisky, wealth, wealth ۽ world. Women معنيٰ عورت، وسڪي معنيٰ شراب ۽ سائين ويلٿ معنيٰ دولت، ورلڊ معنيٰ دنيا. ڪنورو ۽ ماڻس ڪرائي جو ٻانڀڻ پوٿي پڙهائڻ لاء ويهاريو هو. تنهن ور وڏي جي ويڏي پڙهي. صبح جو جيئن چنيسر سجاڳ ٿيو ته اٿي هلڻ لڳو. پر ڪنورو کي ڪنورو چيس ته ليلا اوهان کي هار تي وڪيو آهي. هاڻي مون اوهان جي ويڏي پڙهايل وني آهيان. ڪنورو جو قرب ڏسي چنيسر ليلا تان هٿ کڻي ويو. جڏهن ليلا کي خبر پئي ته پوء ڏاڍيون ميڙيون منٿون ڪيائين ته چنيسر مندايون ميٽ. هزارين حيلا وسيلا ڪيائين پر ڪجهه ڪين وريس. ليلا جکري وزير کي چيو ته چنيسر هڪ ڀيرو مون وٽ آڻ. سو جکري شادي ۾ چنيسر کي دعوت ڏئي آندو. ليلا وڏي لاڏ سان سينگار ڪري گهونگهٽ پائي نچندي اچي چنيسر جو استقبال ڪيو. جڏهن نقاب هٽايائين ته چنيسر کي ليلا جي لونء جا چاڪ چڪيا چڪي پيا. اتي ئي دم ڌڻي حوالي ڪيائين. ان وقت ليلا جو روح قفس عنصري مان پرواز ڪري ويو. مري وڃي محبوب سان ميلو ڪيائين. صوفين جو عقيدو ۽ حق آهي ته الله پاڪ وڏو ريساڻو ۽ غيرتمند آهي. چنيسر غيرتمند ليلا مان مراد سالڪ طالب جنهن کي هڪ وار ديدار نصيب ٿيو هجي. ڪنورو مان مراد شيطان يا ذات مٿان صفات جي آزمائش، هار معنيٰ شيطان جو ڪنڊو يعني دنوي مزا. ليلا هار تي هرکجي چنيسر جي غيرت کي للڪاريو. ليلا سالن جي پريشاني روڄ راڙي سان ڪندي توبهان تائب ٿي مري پنهنجي محبوب سان ميلو ڪيو. ان تمثيل مان سالڪ سبق پرائي. سرڪار لطيف سائين جي پاڪ پيرن پٺيان هلندي مون بيت ۽ وايون چيون آهن. ان مان ڪجهه حاضر آهن. وٺي وئي وريام چئي راجا ريجهائي، مڻي تي موهجي ويٺم سڄڻ سهائي، جا پرين ڏي پرچائي تنهن تان فدا ٿيندس فقير چئي، ليلا حيلا ڪري پرينء کي پرچاء، ڇڏ نه در داسڙي جو پاند ڳچي ڳل پاء، جو چنيسر ڄام مون سان نينهن نڀاء، پنهنجي ٻانهن منجهه منهنجو نرمل نانء لکاء، ڪنورو کي ڪڍي اها جاء وري ڏي وريام چئي، جو هار هينئين ٺار سوئي سيني سور، ڪانڌ ڏئي ڪائي تي ڪيڏو ڪيم ڪلور، ڀوريء کي ڀتار جو پل پل پوي ٿو پور. ليلا لوڀين کي بخشيندو هوت حضور، دلبري جو آ دستور ولي نه ڇڏيندو وريام چئي. وائي آ سائين سر ليلا ۾ چئي ٿو مليو ڏرت ڏهاڳ مڻي سندي مامري، عاجزي ادب کي ڏنو تاسي مون داغ، ڪانڌ ڪسارو ڪينا پر آئون ٿيس اڀاڳ، ڌڪي ڌار ڪري ٿو لالچ وارو لاڳ، مڃ منٿون موئيء جون ڀلو ٿئي ڀاڳ، وري وريام چئي سڄڻ ڏي سهاڳ، مليو ڏرت ڏهاڳ مڻي سندي مامري.